السلام علیکم درنگ چینل دھیان نوشو گردین دوستانہ سلام پروگرام بلوچی ہے سنگتیا گمہ پھولکتا بزرگیا دعا لٹھتو آئیں گشتو یا اللہ مہران دے کہران شے ریز دے اڑا مطلب چھے سنگتا ریز بلوچی نوا رسی ارد کچھ نہ کھنا فکرہ نوا فرق بھی نہ بے یعنی گالورن نوا ٹونک نوا فرق بھی نہ بے آئیں گشتو یا اللہ مہران بیار کہران شے ریز دے ریز ادھا نہیں بھی مطلب کہران شے ریز دے یا اللہ کہران شے بچن مار کہران شے مرا دفاع کھان کہران شے مار بچن ریز دے یعنی اے دیوا مال مناگے مالا کھائران شے ودارا ریز دے رستران شے ودارا ریز دے یعنی بچن ودارا ادھا ریز دے مطلب ایشیں بچن اربا بھلگوں توست اباب کمنٹن نوا اصلاح کنے با علم نوا اضافہ کنے ریز رسی ارد گشان اللہ حافظ سنگتاں خدا حافظ.